باشی. تو هم آمدی به تماشا؟ دیگه خبر شدیم که امروز تجلیل افتتاح چهارراه سرای شمالی است. ما هم اومدیم. بسیار مردم میگوید که آزادی نیست، همی خارجی هم میگوید که آزادی نیست. به سر چشم خود میبینی که دور آزادی است. همین جایی که میبینی چوکی سرای شمالی است خراب بود، ولی به چشم خود میبینی که چه خوب آزاد شده، چه خوب آباد شده. ما شما کمر خود بسته کنیم تا به کی همین دست خود دراز کنیم. فهمیدی؟ ژاپن هم افغانستان یک روز تاریخ خود بدش کردن. صحیح است؟ استقلال خود گرفتن. خیر ببینی، ببین که ژاپن چه رقم دور است. ما شما حکمت کنیم، ما شما می وطن خود آباد کنیم. اینا امارت زمین تا با اندازه خود کوشش کنه. خوشتفا ببین دیگه، ببینید پودره گون شد، دوزا گون شد. څنګه چاره ای تا په نظر خی جوړه کړې؟ خی جوړه کړې ده، شکر الحمدلله. بیروبار مخکې هغه مراسم ډېر خوند وکړ. زه خوشحال نو کوم پیغام لري لیدونکو ته غږ دی اوري؟ پیغام دا لرم چې طالبانو په سرحد بعد دا ویل پرېږدئ نور او مینې هغوی سره وکړئ. تاجک پښتون هزاره غونډونه دي، غونډ په افغانستان کې اوسې غونډونه دي او دا وایي پوځي دا پښتون دا خبر نشته او مینه محبت وکړئ او ورسره لاسونه ورکړئ. بسم الله الرحمن الرحیم. سلامونه ستړي مشه ګران لیدونکو، الله دې وکړي سهار چې رای روغ او جوړ اوسئ. سیلاب رضوان عزیزبای ستاسو په درانه چوپړ کې د کابل پلازمینه سرای شمالي چارایي څخه ګرانو لیدونکو، نن لږ ناوخته راورسېدلم. همدارنګه نن د سرای شمالي چارایي افتتاحیه وه چې رئیس صاحب کلتوري و همداسې څو نور راغلي ول، افتتاح یې کړه. نو متاسفانه موږ ناوخته راورسېدلو. همدارنګه وینئ چې ډېر هېوادوال هم دلته راټول شوي دي او زموږ همکاران هم دي، زیاتره هلته برنامو ته راغلي، برنامې ډکوي. همدارنګه زه هم راغلم تاسو ته خپرونه له دې افتتاحي څخه ورارم. نو ګرانو لیدونکو، تاسو یو څو ښکلې ښکلې تصویرونه د څلور طرف وګورئ، بل هغه وځای ورور سره ودرېږم او بس خبرې اترې به وکړو. نو الله دې وکړي موږ سره تر اخر د شېبو مل اوسئ. ګران لیدونکو، دلته بعضې هېوادوال دي چې همدلته راغلي دي د چارایي افتتاح کتلو لپاره. نو مفت دوی سره بعضې خبرې اترې ولرو. موږ سره مل اوسئ. بیادر خوب هستید؟ سلام علیکم. خوب هستید برادر؟ بخیر. شکر بخیر باشه. اسم مبارک تا به بینده ها بگویید. نولا یوسفزای هستم از باشنده کابل. بسیار خوب. چطور امروز آمده به دیدن افتتاحیه یا اینجا جای کار داشته؟ جای کار هم داشتیم، دیدیم که افتتاح است. اینجا آمده تماشا کردیم از نزدیک افتتاح را. چطور از چارایی بدلتان جور شده نشده؟ چارایی ماشاءالله بسیار عالی. این نامش که از آبادی سنبال. سنبال آبادی معنی است که یعنی وطن بخیر رو با آبادی است پیش میره. ما خوشحال هستیم از امارات اسلامی خوش هستیم. و دیگه ای که یادآور شم با شما که ساحه سرای شمالی، چهارراهی سرای شمالی، یعنی این در آینده خواهش میکنیم از امارات اسلامی، از بزرگان ما که باید این چندین منزل یعنی آبادی شد، سرک جور شد، یعنی پلای هوایی بله. چرا که اینجا بسیار بیروبار زیاد است، رش زیاد است. هموطنان بسیار با مشکل مواجه میشن. این چهارراهی سرای راست میگه، جمع جوش چندین ولایت از اینجا عبور و مرور میکنن، موترها با مشکل مواجه هستند. بسیار یک نقطه دیگه مهم. در آینده خواهش میکنیم از بزرگان ما که اینجا را سرش پلان جدی بگیرن در آینده بخیر. بخیر باشید. سلامت. اگه تو با ما بگوی وقت چی رقم بود چهارراهی؟ حال چی رقم؟ وقت ما شاهد این نیستیم که بسیار زیاد یک موقعیت خراب بود. هر وقت که از اینجا گذر میکردیم رنج میبردم. چرا که در اینجا تمام متعدد جای داشت. در این چهارراهی
یعنی هر لحظهش برای ما هم. چرا ما در این گذر ما زندگی میکنیم در این منطقه، به این خاطر ما شاهد هستیم که بسیار یک موقعیت خراب حال ماشاءالله بسیار زیاد خوب شده دیگه. آرزو میکنیم که بخیر در آینده هر نقطه وطن ما کابل ولایت‌ها جور شد، چرا که وطن آباد شد انشاءالله که در آینده بر نسل آینده ما بسیار خوب بخیر باشید. سلامت. خیر ببینید. برادر شما خوب هستید؟ خوب است برادر جان. حالتان خوب است؟ شکر زنده باشید. تو کام آمدی به تماشا؟ دیگه خبر شدیم که امروز تجلیل افتتاح چهارراه سرای شمالی است، ما اومدیم اینجا. بسیار خوب. چطور بود افتتاح؟ خوب بود ماشاءالله، بسیار یک افتتاح خوب بود، بسیار خوب بود، خوش شدیم. به نظرتان چهارراه چطور است؟ چهارراه ماشاءالله بسیار خوب شده، خیلی خوب جور شده. وقت بود چهارراه نبود، بسیار بیربار بود، موترها از هر طرف می آمد بیربار میشد. حالا چهارراهی است بسیار موترها و خوبه و خوشتر میشه از سرک و بیربار نیست فعلا. بخیر باشی لالا. کدام پیام اگه داشته باشی ببینده؟ زنده باشی، پیام خاصی نداری. خیر خیر ببینید. سلام علیکم. خوب هستید؟ شهرتان خوب است؟ بخیر. اسم مبارکتان؟ اسم من صمیم است. صمیم الله. چطور امروز شما آمده به افتتاح؟ بله ما همیشه مسیر ما میجاست و خانم نمی همین منطقه است. دیگه بسیار خیلی مشکلات ها بود از وقتی که چهارراهی درست شده، بسیار مشکلات ها و راهبندی چیزا بسیار مشکلات حل شده. بخیر باشی. چهارراهی چطور جورش کرده؟ دیزاین و دکور و بسیار یک دیزاین عالی خوبش است دیگه. با امید از اینکه همه جا سرسبز و بسیار یک نمای قشنگ باشه. بخیر باشی. شما هم اینجا گفتین بودواش میکنین بله. خانه تان هستن. این چهارراهی رو میشه وقت هم دیده باشی. بله با ما بگید. سابق یک چهارراهی بود تو گرد بود و بسیار مشکلات زیاد بود، به خاطر که سرای شمالی بسیار یک موقعیت خیلی مهم و اساسی است، به خاطر که سمت شمال عبور مرورشان از همینجا است و به دلیل از این خیلی مشکلات ترافیکی به اندازه زیاد بود و امروز خوشبختانه با جور شدن همین چهارراهی خیلی مشکلات ها اینجا رفع شده. خیر ببین لالا. کدام پیام اگه داشته باشی کامره ما در خدمتتون. پیام ما همیشه که بسیار یک خوش میشیم در این حالت که میبینیم وطن رو به جور شدن میره و دولت امیر خواهش داریم که یک زمینه کار فراهم کنه به مردم و ملت که فقط یگانه مشکلی ملت بیکاری است. بله دیگه هیچ کدام مشکل نداریم. ان شاء الله روز به روز کل چیز بله. خوب میره. یک اینمی کارم که اضافه شد. کارم که اضافه شد و گفته خودتان دیگه هیچ مشکلی نداره و هیچ کسی باعث از این نمیشه که از وطن برس. بله. بخیر باشی لالا. خیر ببینی که با ما وقت دادی. فرورت خیر پشتو فارسی. فارسی خوب هستی؟ شکر بخیر. اسم مبارکتان؟ سبحان الله. سبحان الله. چطور درس میخوانی از جای آمدین؟ کورس میخوام کامپیوتر. کامپیوتر. خب بسیار خوب. آمدین افتتاحیه را دیدین از نزدیک؟ والا امروز صبحکی تیر شدم از اینجا آمدم دیگه نه چی یارا بند کرده بود دیگه. باز بعد از این که آمدم دیدم که کلگی آمده افتتاح میشه، بسیار خوش شد. چهارراهی بدلتان جور شده؟ بله چهارراهی گفتیم چطور بدلتان جور شده؟ 100% بله مقبول است؟ به صحیح سمارت اسلامی که آمده هر چهارراهی ما روز در روز آباد شده یک میشه. روز در میان افتتاحیه یک چهارراهی افتتاح میشه. بخیر باشی لالا. روز خوش. بران لیدم که تاسو موږ سره مل اوسئ همدارنګه څو تصاویر خپلې خپلې دي. سرای شمالي د چهارراهي وګورئ بل هغه موږ سره مل اوسئ. ګرانو لیدونکو دلته خواته ماجي صاحب ولاړ ده، دوی سره هم بعضې خبرې اترې لرو د چهارراهي په هکله موږ سره مل اوسئ. حاجي صاحب خوب هستید؟ بخیر هستی جان جور است، بخیر هستی. شکر بخیر باشی. در قدم اول اگه اسمت بگویی به بینده ها. اسم ما محمد عالم. حاجی صاحب محمد عالم. بله. چطور امروز شما باشنده ایشه استگاب. استگاب. خب بودواش فعلا در کابل میکنید؟ ما بودواش ما در کابل است. با خاطر از اینکه اینو ببین مردم میگوید که آزادی نیست، همی خارجی هم میگوید که آزادی نیست. به سر چشم خود میبینی که دور آزادی است.
همین جایی که میبینید چوکی که سرای شمالی است خراب بود، ولی بچه خود میبینی که چه خوب آزاد شده، چه خوب آباد شده. ما شما کمر خود بسته کنیم تا به کی همین دست خود دراز کنیم. فهمیدی؟ ژاپن هم افغانستان یک روز تاریخ خود بدست کردن. دلال خود گرفتن. خیر ببینی، ببین که ژاپن چه رقم دور است. ما شما حکمت کنیم، ما شما می وطن خود آباد کنیم. اینا امارت زمین تا به اندازه خود کوشش کنه. خوشتفا ببین دیگه، ببینید پودره گون شد، دوزا گون شد. اینا پیش آبادی شد. پیش ببین چه رقم دولت بود، باند بود، دولت نبود. آدم گشته نمیتونست، آدم فروخته میشد، انسان فروخته میشد. فهمیدی؟ همیشه فروخته میشد. 50 تا پاشه بودن. حالی شکر الحمدلله آزادی اطلاعات به دست کردیم. خیر ببینی، بخیر باشی و سلام. خدا حافظ. خیر باشه ایسته که با ما وقت دارید. برادر شما خوب است؟ شکر الحمدلله. اسم مبارکتان؟ نوم می ده خالد خدسار. خالد لالا. پښتو به خبرې وکړو. د کوم ځای اوسېدونکی لالا؟ زه خو اوسېدونکی یم د کابل شکردرې سړی او زندګي په حیدرآباد کې. نن تاسو راغلی د افتتاحي ته مو ګډون وکړ. وولا شکر الحمدلله خوشحال ډېر او عمرې د خپل مینه او هغه ډېر خوشحاله سخت خوشحاله سخت خوشحاله څنګه چاره تا په نظر ښه جوړه کړې؟ ښه جوړه کړې ده او شکر الحمدلله عبدالجبار مخکې هغه و ډېر هغه مراسم ډېر خوند یې وکړ. زه خوشحاله د کوم پیغام که لرې لیدونکو ته غږ دی اوري؟ پیغام دا لرم چې طالبان بسیراتو بعد دا ویل پرېږدئ نو او مینې او بل سره وکړئ. تاجک پښتون هزاره غونډ نه دي، غونډ په افغانستان کې اوسې غونډ نه دي او دا وایي پوسې دا پښتون دا خبر نشته او مینه محبت وکړئ او ورسره لاسونه ورکړئ چې جوړ کړي وطن له خپل وطن هم ده، غېږ یې ورکړئ، غېږ یې ورکړئ له خپل وطن ده. والله دلته خو نه خارجي ژوند کې نه بل خو خپل افغانان اسما شو بس مینه وکړي. ټول ورونه چې وې کلمې ورونه سلوي کلمې له ژوند کوو نو بس همدا مې بس. مننه، ډېر ښکلی پیغام هم ورکړ. بس تا نه مننه. ښه وخت لالا. ګران لیدونکو، دا وه زموږ د نن ورځې خپرونه د سرای شمالي د چارایي څخه چې ما او زما ګران همکار تاسو ته تقدیم کړه. تر بلې خپرونې چې زه سیلاب رضوان ستاسو په درانه چوپړ کې حاضرېږم. تاسو به الله سپارم. ښه وخت، ښه چارې.